توکا، چہ ایران ءِ توکا اودا آ لیول ءِ کہ کار آہاں کتگا، آ مزنیں لیول ءَ کار کناں، آ مکمل پروفیشنلی کار کناں۔ چوشکہ ما کاراں، آئی وڑ نہ، ما ایران توکا دو فلم کتگا، دو سے بہ سمجھ، یک دو فلم اسے کسانیں کریکٹر۔ بلے اے کہ استیں، مئے سنگتے استیں ایوب افشار، آ باقاعدہ سینما لین ءَ کاراں ایں۔ گڑا من ہمائی ءَ گوشتگ کہ فلمے استیں، اے انٹرنیشنل فلمے، شما بیائے، ما سے چار انچیں مردم آناں دئیں کہ مطلب بلوچ لہتے آرٹسٹ دورگاں۔ گڑا ما اشتی اودا چابہار ءَ ایوب ءِ کرا۔ گڑا ما اے ڈائریکٹر اتکا، ما اشان ملتیں، حال احوال کو، گڑا اشاں مارا اے فلم ءِ توکا منی کریکٹر سک کسانیں کریکٹر، ایشی توکا چو مزنیں کریکٹر نہ۔ یک شپے، شپ ءِ توکا کہ استیں ما لہتے پاسنجر، لہتے مسافر روگا ایں گوں، توپانی مردمے کپی۔ مزنیں آپی جہازے۔ آپی جہازے۔ منی کسانیں کریکٹر کہ من یک سازے گوں بینجوے۔ وھدے کہ ہچ نبی شدیگ باں مردم سک باز پریشانی کے گڑا ما اشاں انٹرٹین کے میں بینجوے سر کسانیں کریکٹر۔ نو آہانی کار کنگ ءِ لیول سک برز ایں۔ آ کہ استیں سک باز، آنی بجٹ سک باز ایں۔ مطلب کروڑانی حساب ءَ خرچہ کناں۔ اچھا، نو مئے گوں آہانی کہ استیں کمپیئر ما کت نہ کنیں۔ صحیح۔ نو ہمے دوران ءَ فلمے گا کہ ماہے تک شمارا داشت، ہوٹلنگ وغیرہ ایشا درو ہمانی حساب ءَ تو ماہے تک ما ہمدو داشت۔ گڑا ہمے دوران ءَ دگہ یک فلمے بنگا سنگتاں حمید میر دشتیاری و دگہ سنگتے ہستیں یوٹیوب ءَ کارائیں رحیم یادگار۔ ای مئے کرا اتکگ اتاں کہ فلمے بہ کنگا ایں وڑی وڑا تو ہما ٹائم کہ فارغ بے گڑا تو بھی فلم سر کار کرنے ما شما۔ او ٹھیک ہے، گڑا من اشتیں فلم اسکرپٹ چارے، لہتے سین است اتاں، من چارے منی مطابق نہ، من گو اشانا گوجے، بازیں ما درک کو، آنی خیالات شر اتاں، بلے من چارے دراج بھی خام خواہ فلم ڈیمانڈ نہ آئی سین۔ ما درک کتاں، گڑا ہمے فلم سر ہما ٹائم کہ ما فارغ بوتیں، گڑا ہمے فلم سر ما کار کو۔ نو بے مراد فلم۔ اے کسے ایشی توکا جنیں آدم و لہتے گجر گوں کہ آن پدا آواز ما ڈبنگ کو دگہ۔ بلوچ نہ اتاں مطلب؟ بلوچ نہ اتاں، نہ۔ نی آ فلم ءِ توکا، دی ڈیزرٹ فش فلم ءِ توکا مئے درستاں چہ مستریں فائدہ اے بو کہ ما بازیں چیزے در بو کہ فلم میکنگ اصلا چی ہی، چے وڑا کنگ بی، پروفیشنلی چونیں کستیں ترتیب آئی ءِ۔ نو اے فلم ءَ چہ سک منی وتی جند ءَ سک باز چیز سکتا، بار بار ما ڈائریکٹر بازیں ٹیم ءَ جستوں کتا، اچھا۔ یا ایوب بوتا، کسے چہ سینئر بوتا، سینما لائن ءَ کارائیں، بازیں چیز ما آئی ءَ چہ جست کتا۔ نو اے فلم ءَ مارا سکیں بلائیں، منی جند ءَ بذات خود سکیں بازیں فائدہ ای دات۔ فلم تقریباً اے کینیڈا ہم منی خیال ءَ ایشی ءِ کستیں اسکریننگ بوتا، یک چیا پر بوتا منی خیال ءَ اشارہ 36، 35 فلم ءِ توکا دومی ءَ سیمی نمبر اتکا۔ اصفہان ءِ توکا انچو کستیں اشانا یک چی ءِ توکا پر بوتا، ہم ایوارڈ گپتا۔ تنیگہ تہ ریلیز منی خیال ءَ نہ انت، دیما نیتکا۔ اے فارسی فلمے، سینما فلمے، فارسی فلمے، بلے ایشی توکا شن کہ انگلش چین مانگو، انگلش ءَ پدا کستیں شنا سب ٹائٹل کتا۔ اے فلم مئے واسطہ یک تو بسمجھ کہ یک سبق کیا، تجربہ بلائیں۔ تجربہ یا بلائیں کہ شمار بازیں چیزی دا۔ صحیح۔ فلم آہانی لین، آہانی کسی کار سکا ہائی لیول کار، ما اے کارانی کسی انچو بجٹ مارا نی، مئے کرے پروفیشنل مردم نی، مئے کرے ٹیکنیکل مردم کمی، ہما ساز و سامان کہ استاں، آنی یک کیمرہ ہی کسی الیکسا و ایریز وغیرہ چی کیمرہ کہ بلکہ کروڑیا چی برزیں کیمرہ ہی قیمت۔ آ مزنیں لیول ءَ کار کنن۔ ما ہمیشی بلوچی ءِ توکا تنیگا نوک ہمیشی تو بسمجھ کہ نوک گام ایں۔ صحیح۔ اچھا، مئے کرن ایران ءَ کہ تو شتگ ات، مئے نزدیکیں مئے بلوچی فلم ءَ اودا سینما ہم لگا نا۔ تو اودا تھیٹر، چوشیں اکیڈمیز وغیرہ ہستیں، تو شتگ ئے اودا چوشیں جاگہاں سنگت ساری، مطلب اکیڈمیز؟ ہستاں۔ پیشی تو پیسر ذکر کتگ کہ مئے پروفیشنل مردم نہ ہاں کہ مئے مختلفیں گروپ کاراں۔ تو اودا اکیڈمیز چوشیں ہستیں کہ بلوچی ءِ حوالہ کار ہاں، ہاں، اودا ہستاں، اودا ادارہ ہی ہستیں باقاعدہ۔ اودا ادارہ ہستیں، ایشی توکا بازیں فن سکاری نبی، مثال فلم میکنگ، آنی وتی کیمرہ ہستاں ادارہ، وتی کسی مردم ہستاں۔ آ اودا تک کہ تو اگر تی بجٹ کمزور بو تو کپتے تو بینکا یا ادارہ تر کسی وام دیاں تاکہ تی فلم دیما برو۔ او اودا سکاری نہ ہم، مولا بخش رئیسی وڑی مردم ہستاں، یہ توکا انسٹیٹیوٹ ایگا یا ایوب آبشار ہیں۔ او دگہ کسی انچی استاد آ کسی ہمو 2 ماہ، 3 ماہ یا 6 ماہ سرا تہران چی مردم لوٹائیناں مزنیں کہ آ کلاس گراں باقاعدہ وانیناں، پروفیشنلی فلم میکنگ وانیناں۔ او آئی توکا کسیں جنین ہستاں، مردین ہستاں، آہانی کستیں ایشیں کہ گورنمنٹ نیمگا سپورٹ سک باز آہاں رسی۔ چوشکہ ما ایں، ما نوں ہرچی کنیں وتی حساب کنیں۔ چہ وتا وتی چیا۔ صحیح، نوں صحیح۔ اب باز فرق آہانی کرا کسیں سہولت بازیں۔ صحیح۔ کار کنگے گنجائش گیشتر ہست۔